راڻي، صبح جو ڪاڪا مجيري اسان کي شهر نه وٺي هليو ته پوء؟ ته پوء اسان ٻئي اڪيليون شهر نڪري پونديسين. راڻي، توکي عقل آهي يا نه؟ منهنجو شهر ناهي ڏٺل، نه وري تنهنجو ڏٺل آهي. ٻئي رلي وڃون ته پوء؟ هن ان کان پڇنديون ۽ هلي شهر پهچي وينديونسين. راڻي، ائين ڳوٺ کان شهر، شهر کان ڳوٺ اچڻ سولو هجي ها نه ته نازان هن ٽيم اسان سان گڏ نه هجي ها. نازان اڪيلي هئي، تڏهن ڀلجي وئي. اسان ٻه آهيون. هڪ ٻئي کان صلاح وٺنديون، ڏس پتا پڇنديون ۽ نيٺ منزل تي پهچي وينديونسين. مائي تنهنجو ته دماغ ڦريل آهي. مان ته توسان ڪڏهن به شهر نه هلنديس. پوء مان اڪيلي نڪري وينديسانء. جي هن وقت تون نازا کي ياد ٿي ڪرين، پوء مون کي ياد ڪندينء. سمجهان ٿي ته ڪاڪي کي چئي توکي ٽنگن ۾ ڏانوڻ وجهڻو ئي پوندو. متان اها ڳالهه تو امان سان ڪئي آهي. مان ته ڪاڪي سان اها ڳالهه ضرور ڪندس. جيڪڏهن تو اها ڳالهه امان سان ڪئي ته پوء مان توسان ڪٽي ڪري ڳالهائڻ بند ڪري ڇڏيندس. راڻي، تون ڳالهائين يا نه ڳالهائين، پر مان اها ڳالهه ضرور ڪندس، ضرور ڪندس. پوء توسان منهنجي ڪٽي ڪٽي، اڄ کان پوء مان توسان نه ڳالهائيندس. راڻي، ٻڌ ته. نڀاڳي ٻڌي ئي نٿي، وڃي گم ٿي، مان توسان نه ڳالهائيندس.